دونك كي جبنا الماشينه ما كاش كاين كابيتال. اوني بلوت كابيتال. هذه هي تاع الماشينه هنا نشوفوا فيها تشوف فينا بصح ما كاش كابيتال. Bonjour, Anna, c'est Neda Laraba. Je suis cofondatrice de Narzi Boutique. Et voilà, donc j'ai 23 ans. Je suis étudiante en microbiologie, master 2. Et voilà. À toi. Ramzi Haddad, étudiant en sciences politiques. J'ai une licence en sciences politiques, cofondateur de Narzi Boutique. Alors, Narzi Boutique, donc maintenant après 3 ans, on est devenu spécialisé en broderie personnalisée. C'est-à-dire qu'il y a une commande, il veut faire une commande un sweat ou un t-shirt ou une casquette personnalisée. On offre le maximum pour نخرجوا le modèle اللي يحتاجه en broderie. Ah, Narzi, c'est simple parce que c'était Neda et Ramzi, donc je suis entre les deux, et ça a donné Narzi. هذه ou même بالعربية Narzi جاية من الغزو. من الغزو donc on avait une certaine motivation, on va conquérir le marché, نغزو السوق. Voilà, بليدي تاعنا. Le départ c'était en fait du e-commerce. المهم كنا حابين نديرو تجارة إلكترونية. Pas forcément نحوسوا على un produit ou là, c'est juste de l'achat et de la revente. Donc, en 2021, on a بدينا les bijoux de fantaisie, بالحوايج, tout ce qui peut être vendu. Donc, on a نجيبوهم من الخارج, on a نجيبو des vêtements من الخارج, des petites quantités, ماشي حاجة كبيرة. Et des bijoux كيف كنا بدينا كنا نبيعوهم 50,000 60,000 les bijoux ندو فايدة تاع بالك 20,000 30,000 في البرودوي. Et au bout de une année هكاك une année كنا حابين نديرو دي سويت بيرسوناليزي حنايا انا وياها كنا حابين نديرو دي سويت بيرسوناليزي وكنا على بالنا بلي لا سيريغرافي و دي تي اف ما يشدوش تما نغسلوهم 1 2 3 فوا يبدا الموديل يبدا يتقشر دونك حبينا نديرو فيهم لا برودري كنا حابين نديرو لا برودري رحنا شفنا هنايا ان سو تريتون نقدروا نديرو عنده اللي كان على بالي بلي عنده لا برودري ديت له لي دو سويت قلت له فوالا راني حاب ندير راني حاب نكتب فيهم هنايا بيرسوناليزاسيون قال لي نقدر قال لي بصح عندك غير زوج انا ما نخدملكش قال لي انا نخدم بال20 للفوق دونك لتما جاتنا ليدي تاع الناس اللي تحب دير اونيكمون دو سويت ان سويت تما دي بار بياس ماشي دي كونتيتي يفونسيبو لهم الحل حنا ديجا صبنا الحال رحنا de base تعرفنا en 2020 c'est ça تعرفنا كنا on faisait du tennis ensemble كنا نلعبوا كيف et ce qui fait avec le temps انا كنت حابه déjà on voulait faire un petit travail on voulait se lancer في حاجه ce qui fait on s'est dit pourquoi pas on va faire du e-commerce ensemble هو déjà كان يدير dropshipping donc ça va كان يعرف déjà كان عنده déjà la base quelques bases les premières commandes اللي كنا عندنا parce que on avait lancé le projet بصح on avait risqué donc ما كانش عندنا كابيتال كان عندنا كلش اكزاكتومون كانت كاينه الماشينه مي كان عندنا الماشين كان عندنا لي on n'avait pas les suites non c'était tote bag justement جبنا les tote bags c'était des sacs simples en tissu ما كان فيهم والو donc on a eu l'idée on s'est dit pourquoi pas نبداو بهذه on va proposer ça aux clients ou là aux gens ونشوفوا ce que ça donne donc بدينا avec une petite vidéo avec le tote bag ولينا لهم بلي نقدروا نديروا اون اكريتور واش حبوا باغ اكزومبل جبنا جوست اون ايماج عاودنا درناها في ان دوت باغ اي من تماك اللي بداو يجيونا لي كوموند دونك جوست افيك دي ساك سامبل ايبا الكابيتال اللي بدينا به دايوغ سي سا باسكو ان فيت كامل الدراهم اللي قدرنا نخبوهم قبل لا برودري حطيناهم في الماشينه تما باش نجيبوا الماشينه on fait des économies. Exactement, c'est ce qu'on a fait. Donc, كي جبنا الماشينة ما كاش كاين كابيتال. On n'avait plus de capital. هذه هي الماشينة هنا نشوفوا فيها تشوف فينا بصح ما كاش كابيتال. سي صح. تما حصلنا ساعة سمعنا وحنا نخمموا كيفاش نديروا ومن بعد هي كانت تعرف واحد المرأة اللي تبيع لي توت باغ. شحال كانت تبيعهم شوف؟ بون كانت تبيعهم 25,000 ولا 30,000 توت باغ. اون غرو جبنا 10. جبنا 10 لي توت باغ بروميير فيديو اللي درناها تما اون ريلز مشات جاو لي كوموند ال10 لي توت باغ بعناهم من تم جبنا دي سويت ومن تم ما حبسناش من تم سي بون ما حبسناش حتى